پسنی ءَ بوتگیں ہور ءَ بازیں مردمے اثرمند کتگ۔ ہور ءَ چہ اثرمند بوتگیں مردم انگت بے چارگیں زندے گوازینگ ءَ آں۔ لوگانی تہا ہور ءِ آپ جم بوگ ءِ سوب ءَ مردم دو وھد ءِ وردن ءَ چہ ہم زبہر آں۔ پسنی ءِ وارڈ نمبر 3 ءَ نشتگیں اے کہول ہم ہور ءَ چہ اثرمند بوتگ۔ ایشانی لوگ پرشت ءُ پروش ءِ آماچ بوتگ، بلے انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کس ایشانی ہال پرسی ءَ انگت نیاتکگ۔ ما اشاں گریباں، بے وساں، بے دراں، بے کساں۔ مارا مردمے نی، مارا کس نہ بیت کہ اللہ ءِ جند ءَ مئے کرا کس بھی نہ اتکا۔ نہ مارا ورگے، نہ مارا راشنے، ہچ مارا نیستے۔ بیت کہ رب پاک ءَ بعد ما وتی چونکی کشتگاں، در اتکگاں، شتگاں۔ ما ہمے ڈگر بچتگاں۔ او نوں ہرچی بکن، اللہ شما بکنے۔ نا، تئی لوگ ءِ تہا کہ ہمائی آپ جمع ایں، ادا سرکار ءِ نیمگ ءَ چہ کسی شمئے مدد ءَ، جست ءَ، چیز ءَ اتکا نہ اتکا؟ کس نہ اتکا، کس۔ آپ ایشیں تو وَ گندگ ءَ ئے۔ ہما یکے اتکا پٹے آپے کشتا، ہما آپ انت تنیگتا ایشیں ہستیں، مئے جند مئے غریبی، مئے لوگ کپگ ءَ آیاں۔ سہارے مارا اللہ ءِ شکر انت، سئیں لوگ شتگاں۔ ہور ءَ چہ پسنی ءَ مزنیں کچے ءَ لوگ کپتگ ءُ پرشتگ انت، بلے صوبائی سرکار ءُ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ رنگیں کمک کنگ نہ بوتگ۔ سے گریب مردم، مارا سے وس ءُ زر نے، ما یک چمے، ما چمے شتا، یک پیرزالے، ما دوئیں بے وس، مارا دگہ سہارا بے وس، مطلب وارڈ نمبر 3 ءَ نشتگاں، دگہ ہچ نہ، مئے چاریں نیمگ ءَ آپ، ما آپ ءَ گندگ ءَ، دگہ ہچ نہ گندگ۔ مارا اے پڑوسی والا چنڈے نان وتی ثواب ءَ سے پچگ آرگ دئیگ ءَ۔ ہمانی ثواب خیر ایں، ہمانی ثواب برکت ایں، ما ہمانی منت وار سمجھنا۔ دگہ بغیر اللہ ءِ ثواب مارا دگہ ہچ نہ، ما ہما امیت ایں اللہ ءَ کپتگاں۔ اے پسنی ءِ وارڈ نمبر 3 مچھی مارکیٹ کہ ایشی ءَ را گوشاں، اے آئی ءِ یک انچیں نندوکیں جاہمننداں، یک کماشے ءُ یک زالبولے، ایشاناں ادا ہچ رنگیں سہارا نیست ایں ءُ انوگیں ہور ءِ آپ انگت ءَ ایشانی لوگ ءِ توکا جمع ایں ءُ ایشانی لوگ ءِ راشن، وردنی سامان ہم ہور ءَ گوں وت برتگاں۔ اے مردم ڈپٹی کمشنر گوادر، پسنی انتظامیہ ءَ چہ ہمے اپیل ءَ کنگ ءَ ایں کہ ایشانی لوگ ءِ آپ در کنگ بہ بی ءُ ایشاناں ورگی ءُ وردنی سامان پجارینگ بہ بی۔ ساجد نور، وش نیوز، پسنی۔